ہک سوہݨا جیہا۔ شیشی ݙٹھی ہم منارے توں، ایہا آکھ رت روسی تیں ڳبھرو کوارے توں۔ گݙی کتھے لاواں؟ میں پچھ، سبسکرائب۔ سبسکرائب؟ اوئے، خیر ہے، خیر ہے۔ کیڑھی چاہت ہے یہ؟ میکوں کاشف ݙتا ہے۔ اوئے۔ دیکھ رہے ہیں ہمارا یوٹیوب چینل ملک عارف لیہ۔ اڄ دا کرینے مزیدار ولاگ شروع۔ تساں بیک سائیڈ تے ݙیہدے پئے ہو ملک عارف تے نال کیا؟ شہزادی۔ کوٹ ادو دی شہزادی۔ کوٹ ادو دی شہزادی۔ تے باقی دوستو، تہاکوں پریشانی تاں تھئی ہوسی، بھلا کیویں پریشانی؟ کہ اے کوٹ ادو دی، ملک عارف لیہ دا، بھلا اے جوڑ کیویں رل سڳدے؟ اے خود ابو جی ݙسے۔ اللہ جوڑ ملان، ٻیا کیویں رل سڳدا ہے؟ اے وی تھی سڳدے۔ تے ہݨ تہاݙا اکاؤنٹ میں بݨا ݙتا نا۔ جی ہاں، بݨا ݙتا ہے۔ کیڑھے ناں دا ہے؟ کوٹ ادو دی شہزادی۔ کوٹ ادو دی شہزادی کوں لائک کریسو، فالو کریسو تے کمنٹ زبردست کریسو۔ تے باقی ایندا اکاؤنٹ ہک رہ ڳئے، یوٹیوب چینل۔ یوٹیوب چینل وی اسے ناں دا ہے۔ او اسے ناں دا بݨیسوں۔ اسے ناں دا۔ جیڑھے ویلے بݨیسوں، انشاءاللہ او بݨ ڳئے، بس او ہی اس طرح دا ناں ہوسی، کوٹ ادو کی شہزادی۔ جی۔ ونڄ کے سبسکرائب کریسو۔ تے باقی تہاکوں بگ پرسنالٹی تاں ملے ہی نہیں، میں اتنی وݙی شاندار تہاکوں میں ملا کے حیران تھی ویساں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ گݙی کتھے لاواں؟ میں پچھے۔ ݙساؤ، اتھاں اڄ کیویں پارک اچ بھلی پئے ودے؟ بس بھل پئے، آ ڳئے بھئی، عارف کولوں آ ڳئے، ٻیا کیویں؟ عارف بھائی دی اتنی چاہت ہے، تساں ملݨ آ ڳئے وے۔ ہاں بھیا۔ ہیں، اتنی چاہت؟ الحمدللہ، ٻہوں۔ اچھا۔ اچھا بھائی ہے ساݙا، جیڑھا ہے نا، ساکوں چاہت تھئی ہے تاں اساں اتنا دوروں آئے سے۔ انشاءاللہ، جیڑھا ہے نا، عارف بھائی دیاں محبتاں ہن تے اساں اتھاں آ ڳئے سے۔ انشاءاللہ، اڳتے وی ویڈیو، سارے ولاگ وی کٹھے آسن، ویڈیو وی کٹھے آسی۔ ماشاءاللہ، اے ہک محبت ہوندی، چاہت ہوندی، ہک ٻئے دے ملݨ۔ پر تہاکوں کیڑھی چاہت تھئی ہے؟ چلو منینے ہیں، کیڑھی چاہت تھئی ہے؟ میکوں کاشف ݙتا ہے۔ اوئے۔ اچھا، اے وی ماشاءاللہ دوستو، اے وی کوئی بندہ میݙا تاں چاہݨ والا ہے وی سہی۔ ہݨ عارف بھائی دا چاہݨ والا، بھائی ہݨ دا، کیفی بھائی ہݨ دا، تے باقی اے میݙے چاہݨ والا۔ تے ہݨ تساں ایندا مطلب میݙی چاہت وی میکوں ملݨ آئی۔ جی ہاں۔ تیݙا کیوں؟ ہݨ توں میݙا ناں کیتی کھڑی آویں؟ بھیا۔ سدھی سدھی انہاں دے منہ تے آکھ ݙے۔ بھئی یار، کوئی آیا ملݨ، کاشف کوئی آیا۔ تو بس ہک بندہ رات نہ ہے تو ݙو بندہ دوغلا پن تھی ڳیا نا۔ ہاں، اولا رولا پائے بس، توں ایکوں ملݨ آئی یا میکوں؟ کلی کاشف کوں ملݨ آئی۔ میکوں یار بھائی، کہندا ایشا دس۔ میں کاشف۔ اوئے آداب، آداب تھی ڳئے تہاݙے آداب۔ تے باقی نا سارے چینل کوں آکھ سبسکرائب کرن، آکھ۔ آکھ تے سہی، تیکوں سکھاؤں۔ سبسکرائب۔ سبسکرائب؟ اوئے، خیر ہے، خیر ہے۔ خیر ہے، سکھ ویسی، انسان تھی سکھ۔ ہاں، سبسکرائب۔ ہاں، سبسکرائب۔ سبسکرائب۔ تے فالو تے لائک کریسو۔ فالو۔ تے لائک کریسو۔ لائک کریسو۔ ہاں، اے جو کھلدے پئے سارے تے تساں آکھو سبسکرائب۔ اے تھوڑا جیہا فیس لاؤ۔ نہ، نہ، نہ۔ نہیں، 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 سبسکرائب۔ میں آکھیا نا۔ میکوں نہیں آندا نا۔ اچھا سنگت۔ اچھا ݙیکھو نا۔ اچھا تہاکوں حقیقت ݙساں، اے فنی ویڈیوز وی ہے تے نال دے نال نا ہک مجبوری وی ہے۔ کیوں سݙیندن؟ شودی دا ہک معنی ہے، لفظ ہے، ایندیاں مجبوری ہے۔ آہدن نی، مجبور کو مجبوریاں مجبور کرتی ہیں۔ تے مجبوری دے لحاظ نال نا توں ہک سوہݨا جیہا نا انہاں ولاگ دے وچ دوستاں کوں نا کوئی ایہو جیہا شعر سݨا، اپݨا ݙکھ پیش کر۔ سݨا۔ میکوں نہیں آندا۔ نہ، نہ، ہک، ہک، ہک۔ ہک نا، ہک چھوٹا جیہا۔ بالکل ایموشنل تھئی کھڑی ہے، اپݨی دی مجبوری پیش کیتی سے۔ نہ، ہک سوہݨا جیہا۔ شیشی ݙٹھی ہم منارے توں، ایہا آکھ رت روسی تیں ڳبھرو کوارے توں۔ یہ سب کیا دیکھنا پڑ۔ اچھا، ہک واری ولا شعر اچی آواز نال آکھنا۔ حالے گائز، ہک واری ولا، ہک واری اچی آواز نال۔ ہاں، سݨے۔ شیشی ݙٹھی ہم منارے توں، ایہا آکھ رت روسی تیں ڳبھرو کوارے توں۔ سݨ۔ ہائے، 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 وہ۔ اے کتھوں کتھوں شعر کڈھے وے ہݨ ݙے، میݙے چاہݨ والے بندے کیویں شعر سݨے؟ اے ساݙے ہاں، مامے توں سݨسوں۔ مامے توں سݨ۔ ہاں، مامے توں پہلے سݨا ونڄو۔ اچھا۔ کیفی بھائی، شعر سݨا۔ اینوں والا، اے اینوں، اینوں، اینوں۔ تو آ، توں توڑ ڄل۔ آ، گاگا تھیا۔ سدھا تھی۔ اے تھوڑی جئی پریشان کھڑی ہے۔ ہاں، ہاں۔ اے پریشانی میں ختم کرینا۔ ہاں، ہاں۔ دل منیندا ہے وفا کریسی۔ ہائے۔ دل منیندا ہے وفا کریسی۔ کݙاہیں تاں سوہݨا نگاہ کریسی۔ سݙیندا توں ہیں تے آندی او نہیں، کݙاہیں تاں پوریاں خدا کریسی۔ ہائے۔ ماشاءاللہ، کیا خوب ہے۔ کیفی دے ایہے اداواں ساکوں بھا ڳئی۔ پر جیڑھی تہاݙی ادا ہے نا، ساکوں اتنی پسند ہے کہ میں گھر ونڄ تے تختی تے لکھ رکھیساں۔ تسیں سݨاؤ چا ہݨ۔ میݙی نا برانڈ بندہ ہے۔ میں پاڳل پیار دی پاڳل ہاں، میݙے نال چھڑیندیں کیا ملدئی۔ ہائے۔ میݙے جھیڑے شر سر اکھیاں دی، جیڑھیاں مونجھاں ݙیندیں کیا ملدئی۔ کوئی عید شوال دا وار وٹا، ہر روز رویندیں کیا ملدئی۔ عارف پردے دار ہنجوں بے پرد کریندیں کیا ملدئی۔ اوئے ہوئے۔ ݙیکھو نا دوستو، جیڑھا بندہ ݙکھی ہوندا نا، او اپݨے ݙکھ شیئر کریندے۔ اے جیڑھا شعر و شاعری ہے، اے کہیں خوشی توں نہیں کیتی ویندی، اے ݙکھ توں شامل تھیندی ہے۔ ایں باجی دے اکاؤنٹ کوں ونڄ کے نا سبسکرائب کرݨا ہے تے دبا کے سپورٹ کرݨی ہے۔ باقی تہاکوں اللہ پاک خوش رکھے نا، ویڈیو واچ کریسو، ایندے ٻچیاں دا اللہ پاک روزی روٹی اچھا مستقبل بݨ ویسی۔ مستقبل بݨ ویسی۔ یوٹیوب دے اتے تساں ونڄ کے انہاں فل سپورٹ کرݨی ہے، ٹک ٹاک they اتے وی ایندی پہچاݨ بݨاوݨی ہے۔ جتنے لوگ وی ہن نا، میں صرف تہاݙے اڳوں ہتھ جوڑ کے کیوں گزارش کیتی ہے، اے حقدار ہے۔ ہی غربت دے لحاظ نال سݨواویں۔ ہاں، آ ونڄ، آ ونڄ۔ اتھاں گھنا کاکے۔ ہاں۔ میں تے غربت آئی ہے۔ ہاں۔ چن چھوڑ ڳئی ہے۔ میں تے غربت آئی ہے۔ چن چھوڑ ڳئی ہے۔ جھڳا وسدا تاڑ کے ٹر ڳئے۔ ونڄ غیر دا گھر آباد کیتس، میݙی جھوک اڄاڑ کے ٹر ڳئے۔ امان۔ تے میݙی کلی ہے ککھ تے کانیاں دی، لا تیلی ساڑ کے ٹر ڳئے۔ ودا کلہا عارف روندا ہے، کنا پیار دا پاڑ کے ٹر ڳئے۔ ہائے، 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 ہائے۔ ݙٹھی، اے بندہ ساݙا ایویں سمجھ نا، ہک سکیورٹی گارڈ ہی وی تے ساݙے دل کوں سکون ݙیندے، ایہو سکون ݙیندے۔ قسم ہے۔ صرف اے ساݙا مین مقصد ہے، اے ساݙا بھرا ہے، ساݙا سکیورٹی گارڈ نہیں، ساݙا ٻانہہ ٻیل ہے۔ ٻانہہ ٻیل ہے۔ کیفی بھائی، محبتاں۔ کوئی نہ نال ٹردا نا جیڑھا، تاں او اچھا دوست ٹردا ہے یا مخلص دوست ہی ٹردا ہے۔ اتھاں ہی کرینے اڄ دے ولاگ دا اینڈ، وت ملدے ہیں ہک نویں ولاگ نال۔ اللہ حافظ۔